پاڪستان ۽ قطر جي لاڳاپن ۾ اقتصادي ۽ دفاعي سهڪار جو نئون دور شروع، ايس I F C جي مدد سان اها اڳڀرائي ٿي، جنهن جو مقصد ٻنهي ملڪن جي لاڳاپن کي مضبوط بڻائڻ ۽ سيڙپڪاري توڙي ٽيڪنالاجي جي مٽاسٽا کي هٿي وٺرائڻ آهي. صدر آصف علي زرداري جي دوحه جي دوري دوران قطر جي نائب وزيراعظم ۽ دفاعي وزير سان ملاقات ۾ دفاعي شعبي، زراعت ۽ سيڙپڪاري ۾ سهڪار وڌائڻ تي اتفاق ٿيو هو. ڪراچي کي پاڻي سپلائي ڪندڙ 72 انچ واري پائيپ لائين ڌماڪي سان ڦاٽي پئي، ڌاٻيجي پمپنگ اسٽيشن تي بجلي جي بريڪ ڊائون سبب لائين ڦاٽي پئي، لائين ڦاٽڻ سبب هزارين گيلن پاڻي ضايع ٿي ويو، ڀينس ڪالوني، قائد آباد، ملير سميت ٻين علائقن کي پاڻي جي سپلاء معطل ٿي وئي، انتظاميا موجب لائين جو مرمتي ڪم 48 ڪلاڪن ۾ مڪمل ڪيو ويندو. آزاد ڪشمير جي وزيراعظم خلاف پيپلز پارٽي جي بي اعتمادي واري رٿ جي معاملي تي راء شماري لاء سڀاڻي آزاد ڪشمير اسيمبلي جو اجلاس طلب ڪيو ويو. پيپلز پارٽي پاران فيصل راٺوڙ جي وزارت عظميٰ جي لاء 35 کان وڌيڪ ووٽن جي حمايت جي دعويٰ. تحريڪ انصاف ان هائوس تبديلي جي بائيڪاٽ جو اعلان ڪري چڪي، وزيراعظم انوارالحق بي اعتمادي رٿ کي منهن ڏيڻ ۽ جواب ڏيڻ لاء تيار آهي. پيٽروليم شين جي اگهن ۾ ڦيرڦار، پيٽرول جي قيمت ۾ ڪا تبديلي نه ڪئي وئي، ڊيزل جي في ليٽر قيمت ۾ ڇهه روپيا اضافو ڪيو ويو، نوٽيفڪيشن موجب ڇهه روپيا اضافي سان هاء اسپيڊ ڊيزل جي نئين قيمت 284 روپيا 44 پئسا ٿي وئي، پيٽرول جي موجوده قيمت 265 روپيا 45 پئسا في ليٽر برقرار. برداشت انسانيت جي سڀ کان وڏي طاقت آهي. امن، برداشت ۽ رواداري سنڌ ڌرتي جي سڃاڻپ آهي. مختلف ثقافتن جو قدر ڪرڻ ئي حقيقي هم آهنگي آهي. مختلف نظرين ۽ ثقافتن جو ميلاپ ئي پاڪستان جي خوبصورتي آهي. سنڌ جي وڏي وزير سيد مراد علي شاهه جو عالمي يوم برداشت تي پيغام. سندس چوڻ آهي ته نفرت ۽ عدم برداشت سان معاشرا ڪمزور ٿي ويا آهن. اختلاف راء کي برداشت ڪرڻ پرامن سماج جو بنياد آهي. ٻين جي خيالن جو احترام ۽ طرز زندگي جو احترام ئي ترقي جو رستو آهي.